السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أتمنى السلام يا دمان تيم بقى مقرانا يو معلات لي نلاصو دراي بقى مقرانا يو لكن سي سودو اتشوغو ومبو بحركو دم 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 انتو يرادو هوا دكا بحايا مكا آدي أتمنى وحما واني دكرا لقلنا يا سو نقضو وناك سمان لا يدبو سو نقضو إن شاء الله أدو حتاقو عيدة ساكو كرتيق من إلا عين عاور لمايسانو ورايسيقيني إن شاء الله هدي لها يرادو بركاين مرسل بايم كتو علين دونا إن شاء الله adukuna in mataqanay dhankiinisi share gareynta iyo dhankiinisi gudinta umba ku dadaali doontaan hadii ilaahay yiraahdo laakiin se hadii inaga go'o hawada ka baxo yaani iska sugo dib aan ugu soo noqonayaa insha Allah ilaahay inta time ka ay aanu dhameynayno ayno gaadhiso insha Allah hadii ilaahay yiraahdo aadna wadi karaa ligelnaa go'itaan ku go'ay malabaad ayaan dib ugu soo noqonayna ma garanayo cilada intan ka maqnaa magarnay facebook live tibir hore ugu dambeysay bari hama soo kala moqtay intan soo yara gala ka carara markiiba marka ma intan ka maqnaaba ma garanayo waxba isbedelay mise systemka isbedelay ma garanayo si uu joogan buu halka badbooday hawada ka baxay marka insha Allah waxa rajaynaynaa imka inuu ino hirgal rajaynaynaa mursal ii soo qor walaalahay مرسل عاد بان كاغر هالي قلنا يا هنتي ان وعلات حقا انترنت كامي لات هاي وهوض ممكن يسو تشوق مدام يلو سكبا حي مدو بالي مرك عاد بان كاغر هالي قلنا يا هل كي بان كاسي سعونا انا كوب منا سعلنا يسؤال لهم كويدي مالاوات اي هل كي بان كاسي سعونا انا قورتي اي كو قشاي همدا ان حي تيفونك اي كو قشاي اما عاد دريطان انا عاد متقرن ماي فنان تهي يعدي كاعا وصي انتو بعضو يسوكي رائنا يا مرسل هاي وسعو والله وحن كجرا فانكا هدا وحن دم اي فانك انا سو قالو لبكن ايو لبدي هيا لكن مركا ايميس سورتا قالين وهميقو اها لا وقت وان هميني لكن لبكن افري تونكي هميقي سورتا قالي انا كسعدو لبكن ايو تضبي تونكي اني حوغا مركاسان سو شعباح لكن لو كنت أفرق طبعاً كي أن واحد أن سعر الموسيقى يه إيه سو أي بلاد. مركا لو كنت إيه أفرق طبعاً كي أياد فانك أياد قشاي. مركا أياد فانك قلي سي أياد كسو بيل سي مية شرطة عيد سقعة سقو عاوي سي أم سقعة سقو صبور قلي سي مية شرطة عيد كورن شرطة مرسل يعني فنان بعد هاي أو ني بودا لي سي ريجن بودا لي سي مية شرطة. والله inka muusigistaha ee magaalada asli joogno oo aad iyo aad ii caawiyay oo fanka ku soo dhex jiray in muddo ha iyo in intan sameyn kara aniga markaan wax macquul sameeyay aan tusay iyo yar waxa caawin kara waana ku socon kartaa in marka sidaas ay ku bilaabatay marka haddana meeshaan maraysaa insha Allah insha Allah haddana meel aad iyo aad wanaagsan baad maraysaa waxaad maraysaa maanta inaad de ma taqaanay fanaaniinta walgooda la soo jiray ba aad maanta ka caansan tahay oo magacaagu uma taqaan caan baxay waxa loo heesaya loo cararayaa waxa ay la tahay inay tahay in ma taqaan qof caan noqdo oo la barto oo ma taqaanay ayaa loo cararayaa inta badan deesay u badan tahay runtii waayo fanka Soomaaliga qofna kayd kama helo ma taqaan qofna kama helo maal kama helo laakiin fanka Soomaaliga waxa lagu jira waa magacun Soomaaha magac lagu yeesho wallahi mal fanka Soomaaliga ina qarash ka galmo iyo qarash laga helo laakiin waxa laga helo waa magac iyo sharafto iyo dadkaagu ku dhex nooshay si sharaf leh ugu dhex nooshay iyo luqadada oo aad hormar gaarsiinayso hormarka luqadda waxay ku dhisan tahay fanka Soomaa fanka ku dhisan tahay maanta waxaan hubaal u hubaa inaad ma taqanay magaci aad tahaynaysa ma ka tooshay inaad xitaa fanaaniinta hore usii jirtay tul martay maanta oo ma taqanay musa magaal lagu wada yaqaanada adduunka dhan laga wada yaqaan taas halkaas waxaan kaga soo gudbayna talabaad aan doonayo inaan ku weydiiyo fursad mursal waxa weeyaan yaa heesaha abwaan qaasama leedahay madiga isku abwaana heesaha ayaa ku sameeyay wallahi heesiga boqolkiiba boqol aniga ayaa muusig muusig ma saaro muusig waa la saaraa muusig ma saaro laakiin laxanka iyo erayada iyo codeyntaba saddexdaba aniga laxanka iyo erayada iyo codeynta saddexdaba aan saartaa ha heesiga waa idil waniyo isku filan baa tahay maestriyo cidnaba ma baahnid yaa xitaa waaninti laftigooda waa dayacday kuwii laxanka samayn jiray iyo waxyaabaha soo dhaqa dadka saartay in anoo kula kaftamay waxaan ku leeyahay wariye iyo waxa isku qabsata fanki iyo wixii oo dhanba marka adigaba qaybo kaleeto oo qayb libax leh baa ka wadataa qaybtaada aad baad umaad
من يكون سو عريرنا يوريني وريني ماذا ما وريني ماذا وحيلة تايم صور نفتي كده هذا نقص عيني إنه دقة عام بحي سيدا ما تغنى دقة تلابسني سي ساعة فناني تي وقت تلابس تحي إنا كنت ورياش لفتي كده وقت تلابسني سي فهو هو لا وحن إنا واحوين واكرتي إيه ما تغنى إسلامينات وقف إسلام قلت وحيلة تاينا تاي ما تغنى قف أبو حدا ما تغنى كرسوني دي سو إيه أمنا دي سو أبو هذا نقف إسلام سنة هو مر بمكان مكان مركارونتي أنا وحن عامستنا هنا ما تغنى بقولك وبقولك كرسوني آدي هذا فربضان قال هاي ست نفط على أمسن تاي that's why what هو مركب قاعد تاس هكذا من كذا إيمانه وحن مرسل أكو يدينا يا مركب هاي ساعة جهز توجه رئيس القاضي وحن هاي بقلة تاي كعكع تعالوا كع ماي ماي ان هيسا بدن كوري هيس او ان او لا دو هو دات كبا دات قف بس يو هارلي ماركا هيس لا دهايو او معانو مرسل معاني او نسكو امانايو قف يس امانو قف كو غوري امام برنو ام امام برنو قد الصومالي هستا مرسل وحن دوني يا إنا آدي آدي سجد تاغور مطعنا سفي عن كاغور هستا معانو مسلم بعرف ما كوغور سي إريادة إن يا هذا ديتا تاوت دي يقول لقيت سيتك بعدنا عن وعن فالة دي يشو هاي ما إريادة ما يرد المر هستا صورت سمار دو حدهن وحير ودول مر يا أمانة أفكار كاغا مصر كي سالة ده دادنو حدهن أفسد أن راكس أمان شوى رئيس نوكتي إيه وحلم ميدهن مركا لكن صح قفز أي مركا إصاب بحضو مهم aya le aya an rag isbaanshi ri isnuugto wala dhihi kara laakiin ani la hadda ra'yigaas ma qabo ma baba buriso marka maamadaas waa la hey buriyay midda ururta waxa ay qof is caynay ma jir inuu is amaano ma ogiye marka saas la marka amigeed waxa jirto esta esta mutaqanay esta naftaada ku amaanay jeetu gurtin go waxa ugu fiican waa wax inagu cusub oo inagu soo horreeyay because ma jirto of ma taqaanaa inta mar kulisay yiri naftayda ana soomaalidu far inta far badan soomaalidu isma aaminsana moqti marka in qof yiri naftayda ana maanaya waxay ila tahay inay ma taqaanaa qofku ugu horeeyay soomaali aan ka arkay tahay dad far kale oo badan inay kugu dayanayaan runtii oo dadka doontid barito la faraha bulshada qof walba inta heesa samaysta soo naftayda amaanay marka en heesta ay yarta taabo ereyadeeda aad isku aamaneysid هسه انا وحي اوقات دول مريه وحي معانو مرسل معانو ملب معانو مدب معقولة معانو مرسل متستو معانو جعل ميرالي ممانتا مقدش اماني معانو مدات مدنيدا مهم هي لمل مريسا وكاوس يس ساس سكول عيسى ونسي ساعة طبعا معانا مقدشو مقدشو ها مقدشو وحرمتي دلك صومالي عن كي ماذا أنا قدر هانتي ذا مركا وحن بهاي مقدشو يا ها ها مالي رقصو قادم مي وحن كي ماذا أنا وحن كل شيء صومالي قبل كيران دقمدي بلبرد ayaad ku dhalatay okay mursala waa erey aad iyo aad u culus oo aad naftaada u qudhay marka maadaama aad fanaana tahay heestaada adigu naftaada u qudhaa tiri maanta ana mursala inta meel fadhiisatay ba naka heestaa samaysanaya oo naftayda ammaanaya horta mursala weliga horta jecel kugu dhacay hore jecel waa qasab qof walba boqolkiiba boqol uu ku dhacaa qof kaste maxay yeelay qof waliba waxa uu u joogo wuxuu u dhashay oo u dhala doono oo u dhali doono waa jacayl wuxuu ku dhashay waa jacayl wuxuu ku dhali doonana waa jacayl waa la hal maalo qiyaas marka adiga mursal ahaan jacayl aad taaban kartid leedahay alla ilaahay jacayl wuu ugu dhacay ma jira oo aad marka ma taqaanay noota taaban kartid walaa jacayl wuu ugu dhacay laakiin tan kale oo fanka aan ku soconno bal heestan uga socday jacaylkan heestan uga socday because heestan aad qaadaysay waxay ahayd heesti ma taqaanay mana waxaan isla mursal gabadhu jeclaaday buu heesti ku wadeeyo dabeetan wuu gadiyay caradi wuu gadiyay dhinaciisa wuu gadiyay waan isla may ina wax walba jeclahan aan soo halqaad ku ah
halqaad ku sameynaya oo hordhac ah. Marka ma aha wax walba oo wanaag ah, waan jeclahay dadku xumaanta ka fogaa ah 100%, sida aniga isku aaminsanahay. Ama amaantayda bisa raacino runt daacad sida iga taa, waa dad badan oo Facebook iyo wax ka caytama way jiraan, laakiin qof waliba waxbaa lagu amaana waxbaana lagu caaya. Anigoo Facebook ka caytamay weli lama arag, ama qoraal ha noqota, ama dad badan oo caytama jira oo ani iska kay dhigo, laakiin aniga ma caytamo weligeena, qofna ma caayna. Inaa caayana ma laga yaabo, mana dhici doonto, laakiin dadkaasna waa ka waananaya. Waaw, ayaanta way soo bateen ba, aad bay u soo bateen. Marka waxaan la yaabay, marka dad wanaagsan oo aad u badanna way jiraan oo wanaagga aan sameeyey la dhacsan oo dhahayo ninkan horumar buu sameeyey marka oo la taaban karo. Marka khubara iyo qolomacaardi maxaa mursala horta dadkii intii xumayd bay aad soo badatay runtii. Maxay tahay dad fara badan oo waxaa jira ku caayaya, cayday ku caayayaana maaha, yacni aday kaa xunyihiin, naftaaday ka xunyihiin moogta. Marka haddaad aragtid qof ku caayaya ama qof mataqaanaa kusoo ataagaya, waa qof naftaada ka xun, waa qof adiga kaa xunyihiin. Marka dadka caynkaasoo kale looma joojiyo, inta la qabtaa laysku taagaa. Kii aad mataqaanaa imika inta faraha badan waxa laysku socaya baraha bulshada, kii aad fahmi weydiinna blog unba afka lagaga jiidaa la saaraa. Marka waxaan ku leeyahay weliga yaalaha ha u joojin waxay soo qorayaan iyo waxay ku leeyihiin, yacayda looma joojiyo, blog unba la saaraa. Waana mataqaanaa aan ku noolahay life kaaga soo waxay ku caayaan waxa la yidhi inaan shantaada kaa celinin, sharci kaama celiyo hor soomaalidu tiri mugti. صح صح يا marka waxaan ku leeyahay taa uma joojinayna, halkii dad aad iyo aad fara badan oo wanaagsan baa jira oo kuma taqaanaya, ku wacyi gelinayo oo wanaag kuu sheegayo oo niyadda kuu dhisayo oo qalbiga kuu dhisayo oo mataqaanaya hamigaaga kor soo qaadayo oo inta positiveka kuu sheegayo oo aan weligoodba negative kula dhaqmaynin baa jira oo soomaalida ka buuxa. Si fiican, si fiican. Ha marka taasaad baan galaynaa musal hesta in aad ku amaanto hesti kugu xigta ee aad samaysay maxay ahayd? Ma kac kacba ahayd jaylka? Wallaahi heestaas ugu soo markii ugu horreysay aad u soo baxday, laakiin heestaasa ka horreysay, laakiin tan baa aad u soo baxday hadda, in kackac jaceluka. Kackac jaceluka ayaa horta aad u aan baxday. Markaan leedahay mursalo kackac jaceluka waa erey aad iyo aad u culus, because marka qofka ku leeyahay dee kac waa kac jacaylna u kac weyaan. Markaa u dhaada marka aad leedahay kackac jaceluka xanuunka kaa keena ma jacayl buu ahaa markaa ku hayay? Wallaahi waa maxaa waaye wax muujin kara ee muujin leh. Horta heesta waxay ahayd heesayga, heesta aan isku ammaanayo waxay ku saabsan tahay aniga, waana waxa waaye heesan aniga isku sameeyba heestaasa ka jirto oo aan dhahayo waxbay ku saabsan tahay oo run ah. Taasna waxa waaye ammaanta aan is ammaanay, marka ammaanta aan is ammaanay taas meeshaas aan ugu harnay. Laakiin midaan kackac iyo heesa ka badan oo kaleeta inta badan waxaan ka sameeyey qiyaali, wax dhici karaanse ka sameeyey oo macquul waaye la dhihi karo dadka ka dhaadhacay. Absolutely, absolutely. Maya wax weyaan heese aad samayso dhan maadaama aad adigu abwaankiisu tahay mursale, baraha bulshada kolley waad la socotaa, waxay la tahay inaad dee mataqaanaa aad la socotid waxyaabaha ka socda iyo waxyaabaha faallada dadku ka rideeyaan iyo waxyaabaha ka hadlayaan, intaba waad la socotaa bay ila tahay. Waxaa la yihi mursal maalintii maxay tahay shan heesood ugu yaraan wuu soo saaraa wuu sameeya. Maxaa ka jira mursal miyaad samaysaa shan heesood maalinti? May waxaas wax ma ka jiraan, waxa waaye heese waa soo saaraani, laakiin maalina sheegaysa bila xitaa shan hees ma soo saarto, hal bil xitaa shan hees ma la soo saarko. Laakiin waa un wax waa soo saara, waa kaydiyaa, markaas kadib waa hal mar soo daayaa si aan u muujiyo, hal mar isku muujiyo si fiican isku muujiyo. Sax, waan ku fahmay. Marka waxaa leedahay waxba kama jiraan inuu mursalo maalintii uu soo saaro shan heesood, laakiinse kolay dadaalkaagu aad buu badan yahay oo fanaaniinta kale waad ka tallaabsato, waad ka dadaal badan tahay fanaaniinta kale. waa la wada fiican yahay. Ana fanaaniintana waa ammaana, waxa waaye waa la wada fiican yahay leeyahay. Fanaan xun ma jiro, fanaan kasta soomaaliyeed waa garab istaaganahay, fanaan walba soomaaliyeed afka soomaaliga ku heeso. Waxaana leeyahay insha allahu tacaala aan isgarab istaagno fanaaniinta soomaaliyeed haddaanu nahay. Marka waxa waaye waxaan filaya waxa waaye inaan garab istaagnaada ayna i garab istaagaan. Marka insha allahu tacaala taasna aadaan u haminaya, taasna taas waan kaga baxaynaa. Mursal, maxay kula tahay in the future fanka soomaalida maxaad ka bedeli kartaa adigu mursalka ahaan
حد كبدل له هدي ما انت قعدت لغو صار له لغو رن له فانكي سومالي لغو كان مرسل وما تروح كبدل او ما الفري ستي حيوه هد كبدل له دور ما هد فانك وحاك دايم حيهان لاي والله فانك صومالي يعني صوماليات ودك افك صومالي وكل يسو وحواي قف اللي بمشو موزيكو كلا دعاوي ونسكو دعاء وحن قولي جي ده موزيك جي ده بعان تاجر تشيري باجرو هسان عادي جاجرو حمري جاجرو ويبدين قف اللي بمشو كسو قفن كرو وكتليه كرو وكتبحين كرا عنيق حق سو بحن لي هاي مركو حواي وحانا لان وحانا جعلها عنيق انا ماشي ده كسي وضو انت قف هيرك جارو فانك انان هيرك جار ميل وحلا اما كم وقع اما كم غناو وحنجع له فانك انان كم وقع ما دام مع فرها وقاضي ما دام فراق هذا صح ويوه حلا ضيعنا دلال هذه يا ضفر بدل موتشيو او ما تقنع هلك انت هاجن هاي نورو قصي تلابسن دلال كاسين هلك هاك قصي ايه انا دلال في قعنت هاي سنة فرصة وكلتها يا ضوغو ما دام ضوغو ابوان اسكت هاي او ضوغو هاسي تميستيت او ضوغو لحن كيسارتيت او ما تقنع ميوسكو ما لحق قف كلا ميوسكو مبالغا عاوية انت كلا دلال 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 المقولة سيفي هاي إن أنت أنا إنت كأد إنت تكير بود بود أدران يصير أبوان إنت كلا سوء عسى مثلا بهيك على يا إيش أصلا هذا سا هذا تس ميد كو قبتي أبوان كي ما دوكو هرايتين مثلا مثلا أبوان كاسيه تاي تصب إن هي سلوسة سمعيني يا ها هذا دون سيدن يعني أدو أبوان بتسكت هاي الحميسة تسكت هاي أدي أروح بسكت سمعيه لكن حتى تقول دي لهاي ستيتمنت ابوان كو كو رئيس بماليه ده دور الله يروح ابوان كاسو هاست اي سو سمي كيف عمل والله حدا حواي ان قفان كده ان حدا ان دحيو ما دام ان ابوان اسكو حرنين ابوان انت سيف عن اوغو مخرني وكو عصبها ولي فانكا مركزاس لان ديجيت ما كور دعاي تاسو حواي ان ديب ديغنايا والله حيد دي اني ابوان والله حيد دم سكت دينا ابواني تل حيد دي والله هذا الشيء مرسله او والله حيد ليل أبوان واس الحريرني لكن ولي إيه وحبي اسمه ويدينين أو هسه ما دام الفنان هاي فكي اتصل بيت على بيت يعني انا ابواني تلفت جوده لحي جديده برتيت ثلاث دم كو جرت او مثل هاي قصب فنان بعد هاي ابوان انت كم مارتيت لحن كو سمي كم مارتيت وحاجة حظ بها أنت يعني كوك للدنيا أو ما تقنعي إيه قاب كذا هو قال يصير هذي قاب كذا هو ده لقى يا بني إنه قاب هو كذا الدنيا لها مركا مكوك شفتان إيه ده إنا لحدي دي سفيع عن سفيع عن سفيع عن مركا وجعل تاس لكن حواي ان وحن لا هي حق ان سفيع عن انا اوصو قال يعني جعل هرتفانكا وسفيع عن ان وحول بو اوغادو الا هدا اني وحيال بدن وفانكا ان مو اوغي ان حد الا هدا ان ومددهم كجر او سيدا عن سيدا اوغو في عن اوغو جر وحاو هل سنة هل بلا كده من عملينها نوفمبر سنة كهران سوق قلي او الشعب وصو شعب بحي مركا ولي سنة حتى إيه مدى معنين مركا إن شاء الله تعالى خريبا أسعدا وحن ليا لنا أول بوء فنك إيه لنا عن كهرة يوم جرتو يا waxaad tiraahdaa لنا dhinac أول walba بوء uu rido dhinaca ka haraya ma jirto dadaalka guna aad iyo aad buu farabadan yahay runtii aadna waa kugu ma taqaanay hambalyeenaya mursalo waxay tahay dhanka waxaan u soo noqonaynaa yacni qaabka ciyaartaada aan u soo noqonaynaa iyo qaabka markaad heesaha duubisa aad u ciyaar runtii halka ka oran maayo ma taqaanay dad baa ama fanaaniin baa ma taqaanay ciyaaraha ka xanaaqday ama ma oran karno laakiin se wax loo baahay wax kala duwan baa loo baahan yahay bulshada ilaa keen ما هاي إنه ما تقنع قاب أنت نسوس وتجنيد قاب الناس توضب ناس قاب واحد ديفرن ناس كنت والله بعين أو هي كلك دوم والله بعين أرجع إن قاب كعيارة قاب ما تقنع وعياري سيدي قاب كله سيسيد وكد وين فنان أنت هراء كيو كوتش لا إسكود إيكا سيدي وهي سيدي وكد وين هم يقول رعده والله هرتو هسي هسا انت بدن بوي كد وين محي لي إن وحواي هسي هسه أو أنت بدن بقى إن لحن بدن وهالشي هسه لبل لحن أما صدح لحن إلا ده أنت بدن مركا ساس لا اللي جذي ود وينهين أو محواي لحن ير ير أو ها دور سكنت أنا أو إس بدل أو هذا نسوق على لحن كله
لحنكي هو راسو نقن لحن كلا عصبة إيمانه يو وحساس ها وسكو دعي وعي مركا ساس وجود وانا هاي لكن أنا فانك سمالي دو ودي في عيها عن قبع قفل بمشو قوة كره قوة دو مركا ها لكن هاي لكن هاي مثلا يتقسم فانك سامالي وحن دو كانوا سامالي دو وحن كانوا اسبوع وحن ايه كانوا كل يوم وحن انقصوا بيرني انقصوا بيري أنا بس سيدان دريمي محمد عصير يرو اسبت ها بدلايو أو سيدو قامن اسكوسو بدلايو marka fanka Soomaaliya dhan badan ama ku arko wax saas ah way jiri karaan waa dhici karta aniga inkasta ay soo dhacdo arag laakiin waxaan aniga isku arkay waaye waxaan sameeyay anigana gaar ahaantii waxaan jeclahay في وحدة عن سمعين كذا كنت بدي صدق يعني كنت ربما بعدوني سين ما تقعنا قابك اي بدلات كنت لفت قابك اي بدلات بقى يا ابا اديك لفت قاك هذا اسكان شطان اني اديك لفت قاك وحكا بدل يجا كبدشيت ان فنانين تسا اسكتي اخيري دان ابواني تكاكالي فنانين لفت قاك تسا اسكتي والله فنانين ان بدن واحد حريرني انت قالت انا سي حريرنا جعلها انا اسكو ده حريرنا ان شاء الله تعالى بنك الصوماليه لو باين يعني ده كان مركز سيده هروك وش قبل انا اسكو حريرنا هو واحد لو باين يعني وانا واحد جعل انا فنانين الصوماليه تكو حرمه او وضع هذا النوع او وضع الشركه او اسرائيل لافسنا وانا واحد في كراي مر صح والله يقر والله بغالكي او بغال هاني يوكي اد باكو سلام يا فنانين اللي قال لي هاني يوكي كم تاعك وح كنت هاني يوكي وح كنت اذا البرخات فنانين اد يا ادخل بدون بعد كنت تروح دعوانا يا ان لفت بدنا اد بنو سلامينا ان مرتضو ان حكا تا أصبح حكا سن الصومال من هنا والله هس بعد ما انت طلق عطيه وانت كتك تك تومال جيب انت كتك تك حوك بودبتي انجلش ودو بودبتي هس انجلش المال اللي بيترق عطيه هس طعو كلمة ايد والله هي رسا طعبك والله إن تاسد وكجد بينا معدام عن صوت ديار سنين إن شاء الله تعالى ما كان كده جنينا لكن صومالي جنينا كسر عنه وبها متوفيق هم علي مرات عدا تيوان كبير بينا وكبير بينا لكن هس طع انجلش طع يعني نحيتها يعني عاد يا كنت تدخل جنب عادي يا ما هلاي هيستا كلا دي بقول لها دوق عادي سي ما قول لها دوق تلاقي شيء هيستا مسوي حي هيست أدو سماي سي إن تعال أدو سماي سي أو تعال هانا أدو سماي سي مسوي حي هيستا قول لها دوق أوردن أدون سير كو أمان والله وحنا نرجع لستي أرتو هيستو وحي كبلا بنيسا جعل جعل بي كبلا بنيسا قبر إيد اللي عبدهو مركا مقع إيد اللي قبلا مقع يد الصوماليات سيدا قبلا الصوماليات مقع إيد اللي عبدهو إذن ها بكبروا ميسي إيد مركا دو مركا نكو أمانة يا إيد اللي نقار هانكو سي أمانة يا مقع عسن مقع عنجع لستي ونقضي مركاس وكو حبون ميشا ان هدانه ان ولجدد ده دمبو او غبلاد waxaa ka sii dambeeyso ida shaqo nool burciye boorama buhor li boosaaso balad weyn iyo hobyo balcadi banaadir baraawi iyo bayi bokol baraawi iyo barbeer marka saas isku dhacayaan marka ها ما كان magaalooyinka Soomaaliyeed ma aad u يوتيوب jecelaysto انت تبلو لي يا انت هسه تبلو لي وحياة very slow حد انا مركي دم بعد قبل الله بلاوي سي ميوزك جو كعاي وحي ميوزك عجاي بقى ما تقنع كاي ذا كسو كعاي ما كاين ما رسا وقول ترى قال الله حنك عود جينا ما كقول رسا ان انت حقي اذا اماني تبنا انه ميوزك جو نقضه ان حي ترى ان ميوزك هذا جو روماتيك هو very slow مركي دم بعد قبل الله قشنا انه ميوزك كعاي ان حساس او تلقى صح الله ساوغو تلا قلي لحنا في عم حيالي بطار وما تسنتها ولا الجر لحنا في عم بطار رنتي عدنا وكو قهن بليهن يا وحا كلا وشرته هاس لفت يدو عن قاعد يا أدوها لغير كنت يدو عن أنا وقتقانا مكان حقا مكو برسي سو شير قريي او قال ليه هاي ان كلايل ميا كلايل كلايل تعال ميا مسو كلكولي كلكولي ميا مسو كلايل طلوي صح ان لابد هسوا كل ان كبر جعل يا جعل كل الله له تعال من المال دوي تو صارت من لو يروح يربى كسوري كمان لو هسه صارت لابد اذا تمام محمد بيس بس والله يعني ماركا وحتى تام قاعد يقول لك موت وحنكو توقعت لا واحد تام صحة قاعد الكون ها وكبر وكبر جعل وكبر تعال ها هسه إذا هسه لو تجد منوطة طبعا كنت هتفوز هسه عبد الله يلا يلا ما قاعدين وما كده حالي ممكن مصر صح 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 يا إن
كبر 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 جعل كل كل اسماله كبر جعل كل كل اسماله كبر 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 جعل كليجي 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 يو كالتونا وذا كل مي كليجي كليجي وأساس سكود عيسى موسيقى كوفي عندها باش كبر كبر جعل كركوليس ملك مركا ان مركا ان كبر وقف كبر وكله كركوليس ملك وكركوليس ملك لما كركولي مركا على لا جعل كلمه كركولي قف كادو كبر كادو كبر جعل كلمه كركولي هسه ما قاعد يقول كتير واحد انا تدري عن محتوى هوس وقول هذا عوفه مصطلح انا يا رايي انه قف ما قاعد انا كنت رسيف على ولا صعدة ان حاوي كلتون ايو ايا ودا كل رئيس اسو اها مركا وا وها يا كورن كها يا لكن ما حاوي مي ديار سنين او ما قاعد انا كنت رو اوغا لكن هدان بو اوغا وا صح او صح سو سنه لها سيف انا اسكا غريسي لها اودا هذه ما اها لكن وحي اجت ور وح خيالي او وح سي او دعي معها مركا ساسي ما والله كنت صدح شهر مدة صدح شهر قبل ما نهيت أسوي شركة لفتي إذا أول ما تقنعي لأن ما قاعد أجي وكلام مبسوط ده يوحي ستار مبسوط هي استا أنا أنا يودي مبروقات موتي هذه دي يودي مبروقات لأن ما تقنعي وأنا كي هلاي هي استا أتبرق هلاي كنتي ما كان أقول لي هنبليه كنت شهر هنبليه أقول لي هاي مصروف ما أنت سكين هذي كودو بس يا ما أنت هذا كورونا قبلها سومالي الفنانين تهي صح إن عدد صورنا لا هيس وهيس لقى إن تيبا لقوا هو هو دارون لا دارون لا إنت أصلا هيس لقى هذا والله هبلا صمالي دواجع لنا يسلق هذا لكن ما كهر دعايو وقت يدي سويسا تاس محايا لي والله وذا في عيني وحن فنانين تهبلا صمالي وحن مجران لكن مايا دوغو قفل محمد يتوحب كتيرا اك مر قفل محمد يتوحب كتيرا وحز لي على طول هيبر قرمان لي هيسي دون تهبلوه اللفتي قود ان انما لفت قد واحد يكون فكر انا ان تقانا ان يد قال يتو قرما هي بلاي اد هي سقال دونتا لا هي سدونتا ما هو وين متقانا لكن هو فنانين تا يوم تقانا مسخخدود واحد كدح كو حي واحد كو جاي قفكه دوني ان اني لا قاده هي سقاله marka adugu hablaha soomaalida maanta marka aad halka fadhido musano aad saayna umurisid tiibad niyadaadu ku jirta sanalay taa heesta la qaad والله هذا سدح بقى وجهه سدح ده ده وحن بيد دوران مستقبل كنا لقى على جيابة و مدو وان بوه بس كلتونا هذا يهر جوكس لا من وان يوكي إذا البرقات مركب إن شاء الله تعالى مستقبل كنا وده هسنا ولا جيابة مركب ما اي كسيهر بعدين مستقبلا أنت كلا انا تنعم بقول انا بقول كيو بقول ديار بانكو اي هني يو كي نو تعال كا كنت جرتو يدو مو ديار بكو تاي اذا لا دوادي اذا لفتي دي هاستا قبل لا كوبلا بي مكي ايدي يو سوما هايدو نو ديار marka waa ka taas neera iga saasan kale ya marka insha Allah ta'ala أمم in waxaan jeclaa fanaan walba fanaanad walba Soomaaliyeed oo macquul ah oo aan dhig karo waa macquul way wada yihiin waxaan aan dhahay ma laha laakiin waxa waaye insha Allah ta'ala wa wanaagan ku wada soconayna iyo wanaaga ku sax waan gartay waan gartay boqolkii oo boqol fursada oo intaad ku jirtay intaad saaxadda soo gashay ee miidiyaha intaad soo gashay ee mataqaanaad heesaha qaatay ama lagu bartay wadee mataqaanaay wixii dhibaato ka soo gaadhay iyo wixii faa'iido ka soo gaadhay ma noo yar dul markay والله فائدة وحا واي انا انك شرفت وكر دي ان جعلها صومالي دان كسو كر دي فانك صوماليات مكا فائدة وفي عند واحد استا وحي او حمان يو لكاسني ولا في عيني ما بلا شيك شيك كو خوري مركا لبات هدان شيك انو حان ليلا داد كا حد لايو سيد افلقات دادا وحر لايو فانك صوماليات حاسدين تكو ايه وروحي كو حاسدين كوين ايغا حاسد اسكو ام او قفي حاسد كوين ما جرتو ماركا قف او وحبا انا اقونين او فانكي انا وحبا او بلاونين ايا قف كهر لي فنانه ماركا هو قلدن يا ماركا ان اديكو دكتور هدا كا هاد الشيء انجينير غوري ماركا واكو كو قلدن تاتاس ماركا غوري سي لوديس ما بتقان ما وتاي ماركا وحا لا دا ادنكو فانكي وحو كا اقونين وحا او تشارج كريسان او هادشان واكو قلدن تي مقلكي او بقل واكو قلدن تي صح aadiya aadiya waa qof walba wuxuu khabiir u leeyahay uu ku dhaadhacay ama uu si fiican u garanayay uu ka hadlaa runtii ka faalooda ee ha taana oo ku saxsan tahay runtii aad iyo aad ugu saxsan tahay
إن مرسل حد سلاذة مية تاد محا كوتش روح الكيبات سلاذة إن فانك عاد تقعد إلا إيه هيركي إن وعاد سلاذة واي قفكو مكو سوق اللي فانك همي بولي يوكس لي همي قاقو هالك عاقا أدوك همي قاقو إلا إن تهبو قارسي زي سلاذة قاعد فنانين الصوماليات فنانين توقف عن ماشي في الجارين كجار بس ليه ماركا لكن حسن عادل سمتر محمد سليمان توباع ان عبد القادر معلن شوبا يعني سار احمد يا فناني تواوين هكا كيف قاعدين وكذا سفيان سفيان وماشي عادي في يعني اسمي فناني تواوين اذا هرى فنان كيف عادي يضج على هالسيسة دقي سنجرتين والله فنانين بدنا اللي قصي جري مركا فنانين الصوماليات وعود جعلهاي وانا وحن بهايو وحن قصو دايدي اما عن قصو سعودي رأيي قودة محيلي ايش هرو شاقن وفنكي سوما مركا صح قابكي او شاقن يقابل لما دهن قصو سعودي مركا سيدين او سعودا هرو سعودي احترام اي شرفنا او هاي فنانين تاني هرو عن قصو دايدي مركا ما شاء ادي الله ادنو او قدن بي ما شاء الله ما شاء الله هو ما شاء الله ما احترامك احترام عن لدى بس عدان تاقنا وأنا مثل لو بهاي رنتي محيطة يعني ترى بدلنا واحد ترى احترامك قد فهمي سيد أن فهمي نبقى بقى ترى رنتي موقتها مركا إن واو مثل لو بهاي هاي آدي آت نوكا قم هاد عينيا مرسلو إن ميسلا ده هاي دوف حمد دوف مكوكو ترى عدس دوف يسيد قد كوكو هرية تقل كوكو سيد يسيد أما آت إن كتميني سيد شو كتميني سيد واو ذاكي والله وهمنا يا حد انا مرة وبحو مركا ان شاء الله تعالى ان نوفمبر في لنا الرباع ان بلا وكذا خلاص ان هذيك سنة جرمانيا بلانك لها ان شاء الله تعالى حفلات كل هي ايضا مرك ما لبدنا ان شاء الله تعالى ان تواجر نيروبي ان تقوى ان شاء الله سنة سب ان بلا وهرية لابد بلا وهر اسمها دوري وحلم ميدا مرك ان شاء الله تعالى الا افريقيا انا تجد على عربه إلى أفريقيا صوماليا نحن صوماليا جيبوتي جيجيجا وودها منيا ان شاء الله تعالى انا اسكو سمر انجع لها هذه هل سفروا دير انا سوف انجع لها عاد يا عاد يا عاد مركا ان ودك كل وقتي سا صومال وقتي سا صومالي وقتي سا ان ان صوماليا دور قود بيو كلا وكلا بحلي مركا قيب كيف تلاقي ابو هري ومركا نايك دي والله ان تاسو حن كده هي ان ماشي مركز قبطسي ماشي اوه الرئيس او معقول كله نقط ماشي اسا كودو اكد كده دع كرتا أيات ميجا تريسي اها ان ماشي اسا دو شنط صومالي دو وضع جعل هاي ان لكن وحواي ماشي عن مركز اي هرمار انان كهرمار اي نقط ايام كهرمار يعني aadiyaad aadiyaad marka waxa leedahay imika afarka kuma dhufanayo laakiin se meeshii marka hamigaygu kusoo dego aad saradi tagma taga dad fara badan ba halkan waxay kaaga soo qorayaan maxay tooy mursalow magaalooyinka ee soomaalida magaalo ka mid ah ama hargeysa lagu soo qoraya jigjiga lagu soo qoraya adsamo waxa lagu soo qoraya jigjiga waxa lagu soo qoraya gaarisa muqdisho lagu soo qoraya wax lagu leeyahay kala dooran laakiin saad waxa leedahay marka la dooranayo way isbiyihiin marka hamigayga marka kusoo dhacdo muku kacayaan tagaya ان يعني كورد ان تاسي كوفي انت محيلي الا هذا البروجرام كان دارس وجرسنا او لا ماشي كان دار لها كوغو مركا هو اسكو كي ماشي ميلبا ماشي قال هو يلميت لكن ودول صوماليات مركا ان شاء الله تعالى وحنجعل لها ان عن صعوبة مرة absolutely absolutely ما تعب أدب أدب كبر عشان مر وبينت ما تقارن الدبلوماسي نقطة أو حيابها تمرين يصير يعني هراك على جسي بعيد لكن سأضع عمسن ويرى ده تو حاجة ما تقارن إسلام مركز سؤال ده لو خلا قاعدة أضع ما قال قدام عضي أما أني يد الجلسة مرسلة أما معلن أما كبعدي نحتاج أنتي هذه أدب كبر هم بليني مرسل haddaan adiga imika ahaan aan ku idhaahdo bulshadaadu mursalo la hadal oo waxaad go'aanay sidii calooshaadi ku jira bulshada doonaysa inaad u sheegtid u sheeg maxaad odhan lahayd ولجيت عباية ولجيت قف والبا وحبا كان يحكي وحي ودونيا إن بلشديس لا قيب صدا أما بلشديس أو شيء نوع عيدان تاع أما فرحة بين نقام كرتا أما وحي نقام كرتا وح كان يحكي وحي ودوني سيدنا تطلع على قيب ستو شيء محين قال له هيدا حتى ما تقول إمك خسيد ورسكن كلا بمر صار وح كان يحكي وحي أنا لا قيب ستو
soo bandhig maxay oo noqon lahayd? والله سؤال عادي بس أشخاص إيه وهو أتكاكي مكا محيالي وحيالي بدل ما قفك وهاين كرا وحنا وحول بنا إن وحنا دتك على لو ذاك وحنا لا ما لا لو ذاك مركا waxa la wadaag lahay waxa la wadaag lahay goos anigu feeling kaan wariyan ka ahay mar walba oo feeling igu soo dhaca ama aan doonayo wax inaan bulshadeeda la qaybsado ama aan sheego runtii dawariyan u ahay oo runtii anigu si mubaax aan u hadlayo waxaan doonayo waan sheegaa dabtan waan iskaga tagaa meesha adigu sidoo kale basasha kaasaan ku dhigaya maanta mubta waxaan kaa dhigayaa inaad adigi maanta wariya tahay oo aad doonaysid bulshadaada inaad u sheegtid waxay ku qaldayn adiga ha ku ahaato qaas ha ku ahaato ama bulshada weyntaba ha ahaato Soomaali waxaad kula qaybsan lahayd haddaan ku siin lahaa view haddaan ku siin lahaa minutes aan ku lahaa mursalo maanta bulsho weyntii Soomaaliyeed oo dhan ba kor fadhida ku daawanaysa mursal bago ahayd wax maskaxdeeda ku jira u sheeg maxay oran noqon lahayd? والله هذا وح اون خاص وده ده ايام جرت او وينو اون دي كار وح عشان جرو اكيد اوكي طبعا انا تاس مرك ما دام ايسن وح بيجرن عن وفرحت اون الحمد لله دنك فرحت عن فيرنو ما دام اي وح كار يجرن adu ma lafti aga far hadka samaysan musarab kasi yani saha aga narkay fasa aga of waxu kura badayin waxu kura badayin jacayl bi kura badayin saha aga waa ma taqaanaa heeso ma taqaanaa naxariiso fidinayo heeso marka ereyadu fiirsatid marka adiga laftigaaga waxaad adiga laftigaaga wax ka samaysan tahay naxariis iyo wanaag baad ka samaysan tahay runtii qof aad u qalbada wanaagsan baa tahay runtii ma taqaanaa markaan ku eegay ee aan ku baaraadegay ee aan ma taqaanaa in farabadan ku eegay waxaad tahay qof aad iyo aad قلب نظيف هاي سو أدي أدوان أكسن بعثي بنتي سلام حسن ما حيث يعني مش هذا صار مالي أنا كنت فعين كاس وكلاهي بلنا ما صار كلام وكم بدنا وهذا الفهم يصير كأن أدي أدوان كوكم هذا علنيا أدي أدوان كوكم هذا علنيا مية كتر واحد صاها السوق وقعد فوضى مشتغل وقعد لا لا مش هذا لقى بصوت السوق وقعد دوني سيد أنا تبرايس مجيل كتير أما أنوسي شيء كتير أدرى إن هذا عن كاي عن كاس صار ولا ميتة والله أسبوعا ويسوق لي يعني إن شاء الله تعالى اسبوع لبيه على يسوق صوت لي واحد آه إن شاء الله تعالى يا ساعة عصوبة مرة واحد نقول يا صومالي من نقول يا نمسي أركلو احنا صوت انجليش ما يسوق لي نقول يا صومالي يسوق صوت صومالي التوضع هي تبتع سيسكتي نغرامي قام نمسلا والله دقها معلنة وادي قيستها غرامي قود قيستها سيف يعني هسه صومالي ممكن دقيسيني سيد فنان كيبل هسي سوكو فرابطان تاين دقيسيبتا وعادو تشاشاي والله فنانيتي انت بدل ما دقيستا فنانيتي الصوماليات واو ذا جعلها ان ماركا سماتر توبي ايقال وي بدين حسن هذا سبتر وتعيش هاي إن طبيعة وتعيش هاي الله نحارسته حيث إن أحمد علي عقال وتعيش هاي فنانين كلا فرا بدنا اذو بدن مي ترتا هيس مر ور بكل قيسد وتعيش هاي مر بعد دارتي دو كسو العيش تدو كل كل قيسد تدو وعدوني سيد عاوين أن نلقي في ستامي ترتا والله اساسا ما لي دعوه رجع لهي مركا ان نعم عفوا يا سلام يا يا waan imca sabriya halka ku jirta iyadana wariyaheenii n ku noolayd somaliland hargeysa oo aad ku soo salaamaysa si weyn baa salaam aad bay nimcay aad buu ku salaamaya aad ma ku salaamaya aniguna aad baan ku salaamaya mursalow heesa noo soo doortay oo caawa aad dad bulshada mataqaanaa la qaybsanaysid oo u qaadaysid ama aad kaga tegaysaa oo adigu noo soo choose kara adigu heesta doonaysid inaad caawa aad qaybsatid ان هسه هيس كوميدي ان هرتو انت عن هيس سو شيغ محاوي وحا شيغيا ان هيس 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 جعل مسوقه وانا يا هاي هيس جعل كان وحاوي مركا ان جعل كره وحا لو دا وا معن ان بو وا قرار كل بو وا سيده كو سو مري ابسولوتلي اني مركا مركا دد قبو كو سو مري دد نكولل بو كو سو مري واه انا مركب متك كلال كان وضع هو طح سوداء قفص بكسر مره لو بدي لو
اوكي هسه سوق سوقت مينا مركا ان شاء الله تعالى قصر مينا قولوا لا هيا لا جعل قولوا لا اهلي قولوا لا قولوا لا قولوا لا جعل قولوا لا اهلي قال دورو كن سؤالو قال نوع كن سؤال قال نوع قال دورو كدسوا قال نوع كدسوا قال نوع هسه انا ساس بسكون عيسى مركا وحاوي هسه كدسكي اما وحلا هل ما لو واحد حواي مركا جعلك واو كلل واو كيس واو واحد من هذا مركا وقصة أو أدي يا أدي معقول وهس أدي وين هذا يسي كان هسا برتي وصل فعلا عليك مركا يا هذا كان مرة برتي سي واتسكر نكتة شايل كان لقى حلا يو يجو حوري يجي روح يرادان كيد إيو ميري ميري إيو محي تاي إن شرد إيو وبي إيو وحاسة متقناي لكن هذا قصدو أهات شايل كان كيسي واتفع بارتي وحتى كلها شايل كلها تتكينو مركي بتنا شو فاهمين وحي أوجي تعال كان كان لا ساين كلول يا بي اوغي لكن سي ان سي ان سومالو سي او بدا يين اما اوانيدين هوري سومالو سو سمن جير وحي اورن جيرين كيد كاميرا ميرا دا اه بحر صافكا غلولكا وحيا وها سي تعال كبا تقان كو سمن تري جيرين كاستو كيد يو دي تعال انا وحلا لي حسك غلي بان جير ربا انت marka ان والله ممكن هسه سي توس وحي تابنسا جعلك انه كلام نوع يحي ان قيبت هور وحاوة كلها كلها جعل كلها هلي مركا مركاس كدي بيوحي لها ده هيستا سيدا إيه إيه كون سؤالو كلا نوع ما عادي دور نوع كلا إمادي كمعنا تهي كدي سوا كلا نوع مد كدي سوا كوه إمانيا كبر إيه كفاح مدنا كفاح بو كوه إمانيا أو مستق سيد دقنو هذا استريح كوه إمانيا مدنا كبر إيه كفاح كما إيه كال إلاب مدنا كما كوه إمانيا مدنا كال إلاب سيد توسا أجعلاني ساو كذا دعاية أو كذا مو داعي حواي ها مركا absolutely absolutely ما مرسل بقول كي وبقول عادي عاد بقولكم هالعلم يا فرصة غالي إيه عاد سيسي يوريس كان أنا متقن أي كقاعدة أو يلا أه إن بقول كي وبقول إن حيث مرة بعد ما صدح حد مرة أفراد عادي عاد بقولكم هالعلم يا وحنا كلها يا هاي هل كاكسي حنا قاعد وعدنا هاو تشوتشين يعني مستقبل كاغا إيه دبال كاغا هل كاكسي مرة كلها يا هاي إن أنت ما تقنعي كو قرب قشي كو والله عاوز والله هي تنسان ولكم بالله يرادا أنت كلا كاحنا واحد أوقاتها إن أدق هذا كحنيين وأيدوني يعني إن أدق كنيات شبيان أما أدب كوريبان إني أدق كل يومها قفل با ليه هي عدو ليه أنا يعني كلها الله يا أنت سكون عدو والله يا مرور اسكت يا إني إني شبيان أما إني وحن الشيء عن سانو فريستو فهمت صح لكن واحد كفرم تاعي ليش راجل عبد واحد كفرم تاعي أنا وسيلة أفهمه تتكن وحي أتشيدان يوتشيدان روحي يا حقيقة سعودان إن أفهمه أظن حيلات هاي إن الإجابة هي رئيسية بنتي بقولك وبقول وقعد في هنسنت هاي وحيابها إن ماشي كريم أنا يان يسوي وصعدان يسوي دعيان إنتم إيه سيدي حسن عاد بقول لهم العلنية مرتد حد مر أفراد مر شنال عاد بقول لهم العلنية هروس عن كلها هاي عندها وتشوف مع كلها وأنا كوها مليانية ورمرك عاد مدة سنة كأكو قاعدة يوم تقعنا هاي إن هرمرك عاد قاعدة يوم ما عاد صدو عم بحناني فربضنا إنت هسوس الناس اللي فنسيت أيه طول مرت فرنتي وما مركا سنتها ولا الآن يا آدم كوكو ما تعلنيا سيدي شرفت لي يا عاد إلى وذاك البروغرامك مركا من وحانا جعل لها إنا سفي عن عن ذاتك ولا عليه عوضة بروغرامك نقول له جروين دقيسني دقانسي إنا سي آد يا آد وكوكو ما تعلنيا سيدي شرفت لي إنه دقيستين مركا أبسلوت وحانا لي عادي أنا آد بان كوكو ما هدنقيا مركا ولا إن شاء الله تعالى كونك لو حيصلي كلن كلا حي سلا عين رنتي ان اسكو اركينا او عين متقنا كل كلمينا ان ام كنا متقنا كل كنا كل اديو ادي ادو قيمه بدن بو ها ودنك ها ودنك فاها او بشده ان داونيس او فاها مرسل ان وحنا كلها هي بشده انتوده فرح بدن وحي سو عدسن ان اي كلي متقنا مرسل ساعه نو سو بدي جعل قوام بكل الناس على نفس البدي هذاني كنت جعلين ما يرادين هسا مرسل ما صبرت ما يرادين marka in halka iyada laftigeed waxaad ka akhrisanaysaa bulshadu intay ku jeceshahay oo ay ku doonayso oo ay ku xiisaynayso marka aad baa kugu mahadcelinaya mursalo wareysigeena intaasan ku soo gabagabeynayna markana insha Allah waxaan aad iyo aad u rajaynayaa adiga iyo aniga oo caafimaad qaba in Ilaahay ina kulansiiyo aan mutaqaanay kulanno ama aan hawada ka yeelanno ama inaga iskara fadhina aan meelkooda kulanno runtii aad iyo إن aad شاء u الله mutaqaanay aad u xiisaynaya marka leenaan arko وانا كو مهد علني ولا بقولكي وبقول ان سيد الشرف تعلم تقرانا يا دي سوف فوني تطاي اي عدو رئيسي اي سي تاي لجنان شرف ياد موج سهوتي انت عنا سومالي لغا مهلو مركا كنتي ادبك مهد علني مرسلو
ولا سلم مدى آدي عاد بدو ما حسنت برنامج سيدي شرفت العائلة وداكت مركز إن شاء الله تعالى وحانا جعلنا هاي كلن كان كلن كحي صبرنا أصلا كدنا مركز ضد كشعب كنا وآد بقى سلامي أول على ياشي مركز سداس يو كلن وعن وناك عادي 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 thank you for much والله have a wonderful one have a وعن wonderful وناك سمالا شيء أي أنت أسرف ونقول لما هذا ورئيسي أن لا يلناي مرسل فلاتجم أن لا يلناي كنت يسقر حضن بنقول عاي نجاشة يفراول كيو ما تقعناي مرسل روسي ودري سينا تعال كا مرسل وقبتين رنتي عادي أدب ذيك قدومي أنا وأنا عاد بعد ذيك قدومي رنتي عادي أدب ما حسنت يصير قرح بدل أنا رقيب ستين برنامج كا مرسل لفتي سنة عادي أدب نقول بهذا عيني نعاوة تأسيد ما تقعنا وقتك سقال قاعد نقول هراي نسي وفنان عادي أدب بي سي رنتي أو وقتك أن عاد بدل وهين إنه وقتك عادي أدب ويري هاي